آپاں کنیل، سرزہاں پادمال کنن دنگیں نرمزار۔ اصلا ہبر اش انت کہ ما وت نزانیں وتی گپا چہ کجا بنگیج بکنیں و کجا بکٹینیں۔ اے سلسلہ 2 ماہ انت کہ کیچا و خاص کر مئے فیملی یا مئے لوگا اے ویل کپتگ۔ ما ہما انت ہر روچ جاہے پہ جاہے، بلے آپرین انت کیچ ءِ مخلوق ءَ ہوار گوادر ءِ، پنجگور ءِ کہ آہاں اے درد، مئے درد، وتی درد مارتگ، وتی درد زانتگ۔ پنجگور ءَ بگر تہ گوادر کہ مرچی یک جاگہ اندرو۔ یقیناً گوادر ءَ یا کہ پنجگور ءَ یا کہ کیچ ءَ چوشیں ویل، چوشیں واقعہ باز بوتگ، بلے آ ویل، آ واقعہ کستیں پہ مجبوری ظاہر کنگ نہ بیتگ انت۔ آل پارٹیز گوادر اور آل پارٹیز تربت ءِ سنگتانی و مئے بہادریں گوادر ءِ مئے مخلوق و شمئے درسانی منت ءَ گریں۔ شما و اے سکیں حالاتاں کہ واجہ گل جانی چک برگ بوتا، آ شما درا آئی درد ءَ گوں شامل ایں۔ و ما سنگتاں اے منت ءَ گراں کہ واجہ گل جانی فیملی ءَ گوں وتی چہ درسیں پریشراں چہ باوجود آئی مارا اے یکیں نقطہ ءِ سرا یکجا کو۔ و غالباً منی خیال ءَ اے نقطہ وت چہ درسیں گپاں وزن دار تر ایں کہ اے وڑیں عمل کہ حکومت وتی ذمہ داریاں پورا کنگ ءَ ناکام بی و آ مہلوک ءَ را دز و ڈنگانی، قاتل و رسترانی دپا یلہ داں، آ حکومت ءِ خلاف ءَ واحدیں عمل کہ قوم وتی اے درداناں دور کنگ لوٹاں گڑا اتحاد ایں۔ ایشی بابت سیاسی ورکر اور سیاسی پارٹیانی ذمہ داراں فیملی ءِ گوما اظہار ہمدردی اور اے شاہنواز ءِ اغوا نہ ایں، بلکہ ہر ہما بلوچ، ہما بلوچستان ءِ تہ ءَ نندوکیں نوجوان ءِ اغوا ایں کہ آ یک نوں ما مزید گپانی دیما برگ ءِ واستہ پی ٹی I Gwadar ءِ نمائندہ واجہ مولا بخش مجاہد ءَ گوں دزبندی کناں۔ کیچ، پنجگور، گوادر ءِ دوست عزیزاں، مرچی ما شما ادا یک بلاہیں ویلے کہ کیچ ءَ بلکہ گوادر ءَ، پنجگور ءَ، مختلف جاگہاں آئی ءَ وتی سر چست کتگ۔ تو ما اے آیت کہ شمئے دیما تلاوت کو، تو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام بھی اللہ تبارک و تعالی کرا دعا لوٹ کہ واجہ شاہنواز و آئی ہمراہی ءَ کستیں ءَ دومی ورنا حسیب کہ چہ تربت ءَ آوار جنگ بیتگ اتاں، مطلب پہ زر ءِ پشت ءَ۔ ما شما اے دیوان ءِ تہ ءَ کل۔